السلام عليكم، اهلا وسهلا ومرحبا مره اخرى في فيديو اخر من السلسله ديال الفيديوهات اللي كنطرحوها في قناه كراسه بويما. هذه القناه اللي متخصصه في الدروس الموجهه للستاجير ديال التكوين المهني والطلبه اللي عندهم تخصص اقتصاد في لافاك. الفيديو ديال اليوم ان شاء الله بحول الله هو تتمه على واحد السلسله ديال الفيديوهات اللي طرحناها في الموديل ديال l'environnement de l'entreprise. Donc وصلنا الشابيتر numéro 6 plus exactement وصلنا la fonction technique ولا la fonction de production. طبعا في لي زوتر فيديو اللي سبقنا طرحناهم كنا يعني جاوبنا على واحد المجموعه ديال الاسئله، شنو هي لونتربريز، شنو الدور ديال لونتربريز في المجتمع، لا كلاسيفيكاسيون ديال لي زونتربريز، شفنا كذلك لي ستركتور دونتربريز وشفنا لونتربريز دون سون انفيرونمون et la relation entre l'environnement et l'entreprise ou l'impact bien évidemment de l'entreprise sur l'environnement ou l'impact de l'environnement sur l'entreprise. Donc هادشي كامل شفناه من الشابيتر رقم 1 للشابيتر رقم 5. دابا حاليا غادي ندخلوا يعني في السلسله ديال الفيديوهات اللي غادي نطرحوها يعني اليوم واللي غادي تطرح من بعد ان شاء الله بحول الله. فاحنا غادي ندخلوا داخل هاد لونتربريز وغادي نحاولوا نفهموا هاد لونتربريز من الداخل ديالها. دونك اول حاجه وطبيعي اننا نبداو بلا فونكسيون دو برودكسيون، لان اذا ما كانش كاين الانتاج ما يمكنناش نهضروا على لونتربريز. دونك سي فو رابلي بيان هضرنا على هذا لو كونسيبت وسورتو لابروش كلاسيك اللي شرحتنا بان لونتربريز بحال واحد البواط نوار، كاينين دي زونطري وفينالمون كاينين دي سورتي. دونك كنخدموا لا مان دوفر، لي زيكيبمون، لي ماتيير بروميير وكنخدموهم يعني في داك البواط نوار، وفي الاخر كنخرجوا دي بيان دي سيرفيس كي سون ديستيني ا مارشي. دونك حنا في هذا الفيديو ديال اليوم ان شاء الله بحول الله غادي نحاولوا نديكورتيكيو دونك هاد لا فونكسيون دو برودكسيون et plus exactement donc غادي نحاولوا نبروبوزي واحد لا ديفينيسيون نفهموا شنو المعنى ديال la fonction technique ou la fonction de production. On va essayer d'identifier le rôle de la fonction de production et finalement, on va présenter des modes de production. Alors, un petit rappel, donc, هي الفكرة اللي هضرنا عليها tout à l'heure, بأن يعني l'approche classique, il considère l'entreprise comme واحد l'unité de production. L'unité de production, qu'est-ce qu'elle fait? Donc, il mélange, l'unité, elle mélange donc le travail, la consommation intermédiaire et les équipements pour donner donc les biens et les services. Donc, la fonction technique, la définition qu'on peut proposer, ou d'ailleurs les qui n'ont support ديال cours officiel ديال التكوين المهني. Donc la fonction technique décrit l'ensemble des combinaisons de facteurs de production que le chef d'entreprise peut utiliser afin de transformer les ressources matérielles et financières en biens et services. Donc انا ملي كنقولوا les facteurs de production هما les éléments اللي سبقنا شفناهم في السلايد اللي فات. Donc كنهضروا على le travail, consommation intermédiaire et les équipements. Donc l'objectif يعني هنايا ديال هاد الشيف دونتربريز شنو هو انه يلقى داك لا كومبينيزون لي كومبينيزون بوسيبل ديال هاد لي فاكتور دو برودكسيون. Pourquoi faire? Pour transformer bien évidemment les ressources matérielles et financières en biens et services. Donc يعني هذه الفكره عموما. طبعا هنايا بيان avec S لان فينالمون هنا كنهضروا على plusieurs biens et plusieurs services. مي هاد لا رياليزاسيون ديال هاد لوبجيكتيف هذا دونك ديما خصنا يعني ناخذوا في عين الاعتبار هاد لي زيليمون. هو اول حاجه يعني حنا راه كنهضروا على لو شوا دون كومبينيزون دو برودكسيون وخصنا نحققوا سكون ابل ليكونومي ولا لي زيكونومي ديشيل. دونك غادي نشوفوا يعني برومييرمون شنو كنقصدوا بهذا الشوا دون كومبينيزون دو برودكسيون والوبجيكتيف ديغيير، وغادي نشوفوا كذلك شنو المعنى ديال لا رياليزاسيون ديكونومي ديشيل. دونك غناخذوا الشوا d'abord d'une combinaison de production. Donc les facteurs sont choisis de telle sorte que le coût soit le plus faible possible, la quantité produite soit la plus élevée possible. Donc dès que le choix ديال la combinaison les facteurs de production اللي قلنا les inputs اللي كندخلوهم في داك البواط نوار باش نخرجوا لي بيان اي سيرفيس. دونك خصنا في هذا الشوا ديال الكومبينيزون خصنا ناخذوا في عين الاعتبار التكلفه، يعني خصها تكون اقل تكلفه ممكنه. طبعا بلا ما نقيسوا حنا غنشوفوا هذه المساله من بعد بلا ما نقيسوا لو نيفو ديال الكاليتي. دونك هذه المساله هذه غادي نهضروا عليها من بعد. وفي نفس الوقت خصنا ناخذوا في عين الاعتبار لا بان على حسب لي كو خصنا يكون عندنا لا كونتيتي برودويت سوا لا بلوز élevée possible ou toujours هاد تريو كاليتي دونك كو et quantité. Deuxièmement, donc عندنا l'économie d'échelle. شنو كنقصدوا بالéconomie d'échelle? Donc l'économie d'échelle qui peut être définie comme une situation où l'augmentation de la quantité produite contribue à la baisse du coût unitaire. باش نفهموا هذه المساله ديال l'économie d'échelle غادي ناخذوها
deux scénarios. On a un premier scénario, les charges fixes, مثلا ناخذ 15000 dirhams, les charges variables غادي ناخذ 25000 dirhams. هاد les charges variables مع les charges فيكس كيسمحوا لنا اننا نصنعوا 100 يونيتي، وطبعا ملي غنجمعوا 15000 زائد 25000 غادي يعطينا 40000 وغادي نقسموها على 100 غادي يعطينا 400. دونك بهذا السيناريو الاولاني دونك لو كو يونيتير سي 400. ناخذوا ان دوزيام سيناريو. في لو دوزيام سيناريو شنو عندنا؟ طبعا لي شارج فيكس في لي دو سيناريو غادي يكونوا لي ميم، ce sont des charges fixes, des charges fixes, mais les charges variables vont changer en fonction de quoi? Ils vont changer en fonction de la quantité produite. هنايا صنعنا 100 ب 25000، هنا صنعنا 200 ب 50000. mais لاحظوا معايا ملي غادي نجمعوا 15000 بلس 50000 غادي يعطينا 65000، ملي غادي نقسموها على 200 غادي يعطينا 325. دونك كما كتلاحظوا معايا هنايا بان لو كو يونيتير نقاس. وكيفاش نقاس لو كو يونيتير؟ Bah, tout simplement en augmentant la quantité produite. بحكم أن les charges variables كيطلعوا proportionnellement en fonction de la quantité produite, les charges fixes هنايا ما كيتبدلوش. donc كل ما طلعت la quantité كينقصوا لنا les coûts ولا le coût unitaire كينقص. C'est pour cette raison كنقولوا بأن l'économie d'échelle peut être définie comme une situation où l'augmentation de la quantité produite, voilà, de 100 et de bien, contribue à la baisse du coût unitaire. Donc 325 et 400. Donc هذه الفكرة، يعني هذه la fonction technique ou la fonction de production. On a chef d'entreprise qui حاول أن enfin chef d'entreprise mais يقدر يكون département يعني responsable des départements de production ولا peu importe mais quelqu'un à l'intérieur de l'entreprise اللي هو مسؤول على هذه المسألة ديال la production. il va chercher داك la combinaison اللي غادي في نفس الوقت غادي يحقق يعني واحد لو كو اللي هو ناقص la quantité خصها تكون كبيرة avec une qualité اللي هي acceptable en fonction bien évidemment d'autres variables du marché. Donc هذه la définition يعني ديال هذه la fonction technique. هنايا عندنا une petite voilà هذه حد يعني مبين على حساب هاد l'économie d'échelle. هنا كنبينوا ان كلما تزادت la quantité produite شنو كيوقع لو كو كينقص، ولكن كنوصلوا لواحد الحد من بعد غادي نضطروا اننا نزيدوا في لي شارج فيكس. ملي غنزيدوا في لي شارج فيكس شنو غادي يوقع لو غادي يتزاد لو وغادي يبقى غادي هكا. دونك ليكونومي ديشيل غالبا يمكننا نمثلوه بهذه الطريقه هذه. دونك حنا مثلا اذا كنا غادي نديروا واحد المعمل، فحنا داك المعمل خصو يكون كونديسيوني باش ننتجوا هاد لا كونتيتي هاد لا كونتيتي مثلا 2 ولا لا كونتيتي ان. دونك سي بور سيت ريزون بعض المرات ملي كيجيو مثلا كنشوفوا في يعني كنقراو في دي زارتيكل بان المعمل فلاني تحل افيك اون كاباسيتي ديال جو سي با 200000 unité. علاش داك الرقم 200000؟ باسكو d'après les études اللي داروا داك 200000 هي لا كونتيتي qui va permettre de produire avec le coût ou le moindre coût possible. Donc هذه الفكره ديال l'économie d'échelle. Alors deuxième point, le rôle de la fonction de production. On a quatre rôles. La fonction de production, je ne peux dire à l'intérieur de l'entreprise. Premièrement, وهذه غادي نزيدوا يعني نشرحوا هذه المسألة هذه les études de méthode. D'accord? Donc les activités, شنو كنقصدوا les études de méthode هما les activités d'analyse, de mesure et de simplification du travail, les études d'implantation et de manutention. هنا في هاد les études de méthode غادي نزيدوا واحد يعني غادي نزيدوا حتى واحد ملي غادي نوصلوا les acteurs de production نهضروا حتى البيرو d'études. Donc البيرو d'études البيرو ديال الميثود. Donc الميثود هو اللي مثلا ملي كنصنعوا واحد البروتوتيب ديال ان برودوي، هاد لي زيتود ديال الميثود كيحاولوا انهم يشرحوا لنا كيفاش يمكننا اندسترياليزيو لو بروسيسوس ديال الفابريكاسيون ديال هاد لو برودوي. يعني كيفاش لي ريسورس اللي كاينين في داك المعمل كيفاش ننظموهم بواحد الطريقه باش ننتجوا يعني هاد المنتوج، وطبعا احتراما لي زوبجيكتيف اللي هضرنا فيهم قبيله لا كونتيتي لو كو. Alors عندنا لا جيستيون دو برودكسيون.
هنا يعني deuxième rôle ديال la fonction de production عندنا هي la gestion de la production. في la gestion de production شنو عندنا les activités de production, de déclenchement et de contrôle d'avancement des opérations de fabrication. شنو كنقصدوا بهاد المسائل هادو ما كاملين هو ان كاين واحد ليكيب وحده اخرى غتكون في الديبارتمون دو برودكسيون ولا في هاد لا فونكسيون دو برودكسيون. شنو الدور ديالها؟ هي انها دير البلانيفيكاسيون ديال البرودكسيون وديال يعني لي ديكلونشمون فوقاش غادي نبداو. اذا كانوا عندنا واحد المجموعه ديال لي برودوي فوقاش غادي نبداو البرودوي رقم 1 فوقاش غادي نبداو البرودوي رقم 2 فوقاش نبداو البرودوي رقم 3 انسي دو سويت يعني. وكذلك الدور ديالها انها لو سويفي ديال لافونسمون كيفاش افونسين في لي زوبجيكتيف اللي حنا ديجا مفيكسينهم هاد لي زوبجيكتيف دو لا برودكسيون. فينالمون كاين يعني واحد ليكيب وحده اخرى اللي هي بروبرمون دي هي ليكيب اللي هي سبيسياليزي في لا فابريكاسيون. Donc, elle est les opérations d'élaboration technique de produits telles que celles d'usinage et de montage, etc. Et finalement, il y a l'équipe qui peut la fonction de production ou la à part. C'est le contrôle de qualité. Donc, comment les opérations d'assurance de qualité de produit. Donc, les rôles principaux de la fonction donc de production au sein de l'entreprise. كذلك هاد la fonction de production عندها des objectifs. يمكننا نهضروا على 4 ديال les objectifs. يعني ملي كيكون ليكيب ديال البرودكسيون كتشتغل فهي دائما عندها 4 ديال les objectifs اللي خصها كتحاول انها تحترمهم ولا توصل لهم. Donc عندنا la réduction des coûts. Donc on cherche toujours à réduire les coûts. À respecter les coûts. هنا شنو الفرق بين réduire les coûts et respecter les coûts؟ هنا par exemple اذا كان عندنا في البودجي يعني حنا غادي نوصلوا ملي غادي نشوفوا جميع لا فونكسيون فينانسيير غادي نهضروا في واحد لابارتي على هذا المفهوم ديال البودجي. وفي البودجي كيكون عندنا واحد لو كو بري ايتابلي. يعني بحال مثلا كنقولوا بان هاد لونيتي ليكزامبل اللي خدينا قبيلاتي لو كو ما خصناش نطيحوا على 300 ما خصناش نفوتوا 340. Donc, l'équipe de production, il va chercher à produire, mais toujours en respectant le coût. Il ne dépasser le coût de 300, par exemple, 340. Toujours, en cherchant à réduire les coûts, il ne faut pas oublier l'amélioration de la qualité. Donc, il y a les coûts, ولكن ما خصناش ننساو يعني داك la qualité. يعني دائما عندنا إذا بغينا نقولوا داك الانترفال هنا الكاليتي اللي ما خصناش نطيحوا عليها وهنايا لو كو. L'équipe de production a de marge de manœuvre en termes de quoi? A de marge de manœuvre en termes de quantité produite. Et finalement la flexibilité. Donc la fonction de production ça تكون flexible. بعض المرات ممكن يوقعوا واحد المجموعه ديال لي بان مي خصنا نوصلوا l'objectif de production ce qui fait غادي نزيدوا des heures supplémentaires etc. Donc هذا المفهوم ديال la flexibilité. كذلك la flexibilité par rapport إذا جات شي كوموند urgente من طرف شي كليان ما خصناش نقولوا لا يعني ما يمكنناش ناخذوها mais en fonction de plusieurs variables. يعني la flexibilité c'est un terme اللي هو assez vague mais هذا c'est un objectif qui est très important بالنسبة لهاد la fonction de production. Alors dernier point اللي بقينا نشوفوه جميع هما les modes de production. هنا ملي كنقولوا les modes de production فاحنا on peut distinguer donc 3 modes de production. عندنا la production unitaire, عندنا la production en série وعندنا la production en continu. باش نفهموا هادوما يعني on va prendre quelques exemples. مثلا ملي كنهضروا على البرودكسيون يونيتير مثلا اذا كنا غادي نبنيو واحد الملعب ف سي اون برودكسيون يونيتير لان داك الملعب مثلا غادي نبنيوه راه بلان واحد هو اللي كاين. يعني هنا الدراسه اللي غادي دار له دراسه وحده يعني دراسه موجهه بالخصوص من داك الملعب. دونك هاد لو مود كنسميوه لو مود دو برودكسيون يونيتير. دوزيام مود اللي عندنا البرودكسيون سيري بحال مثلا هنا معمل ديال لي فواتور. غالبا اي حاجه فيها دي موديل بحال الالكتروميناجي بحال لي فواتور. دونك هنا كنهضروا على برودكسيون اون سيري. يعني كاين واحد الموديل كنخدموا فيه عامين 3 سنين من بعد كنزولوه كندخلوا موديل واحد اخر. دونك هنا كنهضروا على برودكسيون اون سيري. وداك المعمل اشاك فوا كنحاولوا نادابتيو داك لا لين دو برودكسيون على حساب هاد الموديل اللي عندنا. فينالمون عندنا برودكسيون كونتينيو غالبا في لاغرو اليمونتير الصناعات الغذائيه.
دونك بحال مثلا الحليب الزيت السكر ايتترا هادو كاملين غادي نلقاوهم برودكسيون اون سيري باسكو فينالمون ما كاينش هذا المفهوم ديال الموديل يعني ما كاينش هاد السكر موديل تال ايتترا ماشي بحال لي فواتور ولا بحال الالكتروميناجي. الفيديو القادم ان شاء الله بحول الله غادي نحاولوا اننا نزيدوا نتعمقوا في هاد لي برودكسيون يعني لي مود دو برودكسيون وبالضبط غادي نشوفوا لي كاركتيرستيك دو شاك مود de production. Donc هذا فيما يخص الفيديو ديال اليوم حاولنا اننا نشوفوا يعني هاد ثلاثه ديال النقاط حاولنا نديفينيو ce que ça veut dire la fonction de production. On a essayé également d'identifier le rôle de la fonction de production et finalement on a essayé de présenter donc les modes de production. نتمنى ان تكونوا استفدتوا معنا بزاف في هذا الفيديو هذا. اذا كان عندكم شي سؤال ولا شي حاجه ما واضحاش نتمنى انكم تخليوها لي في لي كومونتير ومن هنا الفيديو القادم نتمنى نلقاكم بالف خير.